ملت کے خیر خواہوں کا ویر آ گیا ہے، سوشل میڈیا پہ راہگیر آ گیا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں ہاں سیف اللہ راہگیر تے تساں ݙیہدے پئے وے راہگیر آفیشل۔ اساں ایں ٹائم موجود ہیں قاری محمد یونس صاحب کولوں، ماڑھا شہر دے خطیب وی ہن اور مسجد دے امام وی ہن۔ تے انہیں دے تساں ݙٹھا ہوسی سوشل میڈیا دے اتے ہک خبر چلی ہے، خود اے بیان وی کریندے پئے ہن کہ بھئی، زد و کوب کیتا ڳئے اور ہک جھڳڑا پئے درختیں دی وجہ کنوں۔ اساں انہیں دے نال موجود ہیں ایں ٹائم، انہیں کولوں پچھدے ہیں ایں وقوعے کوں، کیوں اے وقوع دراصل پیش کیوں آئے اور ایں وقوعے دے پچھوں کیا محرکات ہن، اور انہیں دی زبانی سݨسوں، ول ݙوجھے فریق کولوں ویسوں، اوں فریق کنوں وی پچھسوں کہ اے اصل معاملہ ہے کیا، ایکوں تساں کیڑھی نگاہ نال ݙیہدے وے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے جناب، ٹھیک ہو؟ الحمدللہ، اللہ دا شکر، تساں ٹھیک ہے؟ الحمدللہ۔ اچھا، ایں وقوعے دے بارے تساں ݙسیسو کہ اے وقوع کیوں پیش آئے، ایندے پچھلی، یعنی کہ پہلے ایں کولوں وقوع پہلے کوئی پیش آیا ہے، پچھوں کوئی معاملہ چلدے ودے ہن یا اچانک ہی اے معاملہ پیش آ ڳئے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے تاں میں تہاݙے ایں راہگیر آفیشل دا میں مشکور ہاں جو ماشاءاللہ مظلوم دی آواز بݨے، مقہور دی، مجبور بندے دی۔ اللہ تعالیٰ ایکوں سدا بہار بݨاوے، ترقی ݙیوے اللہ تعالیٰ۔ گزارش ہے سر، مختصر ݙساں جو ساݙے نال ہمسایہ ٻیٹھے جام مصطفیٰ، مستو سݙیندن اوکوں۔ جام مصطفیٰ نے ساݙے نال رقبہ گھدا، تقریباً 15، 20 ویگھے زمین ہے، تے ہوندے وچ اوں لائن کولے امب لاوݨ واسطے۔ جلے او کولے لاوݨ پئے تاں کجھ کولے ساݙے امب، ساݙا جیڑھا مشترکہ تے اوندا ٻنا ساݙا مشترکہ ہے، اوندے متصل جیڑھا لاوݨ پئے ڳئے۔ میں کجھ دوستیں کوں سݙے، جیندے جام افتخار صاحب جھل دا تے جام عبدالعزیز صاحب کھجی آلے دے، انہیں کوں میں سݙے چونکہ انہیں دی دوستی سنگت رہ ڳئی ہے۔ تے میں انہیں کوں آکھے، چونکہ دوست دوست دی ڳالھ منیندے، میں انہیں کوں آکھے خیر اے ٹر رہن، اوکوں روکے نے، منع کیتے نے اور او رک ڳئے، بھئی توں ایں ٻنے کوں چھوڑ ݙے، باقی اوکوں تے لا، اے ٻنے تے لاوݨ غیر قانونی ہے، چونکہ ہمسایہ تیرے پریشان تھیسی۔ اوں ویلے رک ڳئے، لیکن کجھ عرصے دے بعد کوئی ایجھا خاص ایہا ڳالھ کائنی، پتہ نہیں کیا بݨے، اوں میکوں اتنا تک آکھیا جو میکوں تیݙی طرفوں دھمکیاں ملن، لہذا ہݨ میں امب لیساں۔ او امب جیڑھا نا، او ٻنے دے اتے لا ݙتن، بالکل ٻنے کوں، مطلب، او چیر تے اوکوں گھاڑی ݙے تے ولوں لا ݙتن امب۔ ہݨ امب جلے اتھاں لڳ ڳئے، تہاکوں پتہ ہے زمیندار لوک سمجھدے نہیں شے کوں، جلے امب وݙا تھیندے، امب ودھدے، امب ودھدے، مرلہ، 2 مرلے، سوا مرلے امب ودھ یا کر ویندے، جاہ مل ویندے۔ او جلے مرلہ امب جاہ ملیسی، ہݨ امب کوں چھانڈ تاں نہیں سے سڳدے۔ سرینہہ ہووے ہا، ککر ہووے ہا، درخت ہووے ہا، چلو چھنڈیج ونڄے ہا۔ اے چھنڈیجݨ والا ہے کائنا درخت۔ ہݨ میں ایں وجہ توں اوکوں روکیا، میں کل ڳیا، میں آکھیا میاں، اوندے پتر کھڑے ہن، اوندا پتر ہئی محمد بلال یاسین، اوندے نال کوئی ہمسایہ ہوندے مجاہد تے شاید اوندے رشتہ دار ہن، او وی ہن۔ میں انہاں کوں منع کیتا، میں آکھیا میاں غلط کریندے پئے وے، کل کوئی ودھسی، اس تاں شرارت دا منڈھ ہے، لہذا اساں ایکوں نہیں لاوݨ ݙیندے۔ انہیں میکوں ایں ڳالھ کوں پہلے وی دھمکی سمجھ تے کھڑن، ول وی دھمکی سمجھے۔ انہیں آکھیا جیڑھا کجھ کریندے وے کر گھنو، اساں تاں لیسوں۔ میں بار بار منع کیتے، میں آکھیا یار کل کوں سارے چھوٹے چھوٹے ٻال ہن، کہیں پتا بھن گھدا، کہیں کیا کر گھدا۔ اچھا اے وی نہ تھیوے، امب ودھسی آخر رستہ ملیسی۔ جلے رستہ ملیسی تاں ول اوندے واسطے ولا مسائل ہن سارے واسطے۔ تاں مہربانی کرو، غریب لوک نال اساں مقابلہ نہیں کر سڳدے، تساں امیر لوک ہوے، لیکن انہیں ہک ہی نہیں سݨی۔ بجائے ایندے جو آکھن اساں غلط کریندے پئے ہیں، امب پٹوں، انہیں چند غنڈے سمجھ کے سݙ گھدن، انہیں اپݨے رشتہ دار انہیں دے ہن، او نال بور تاں کھاݙے، ہوندے سوٹے تے بیلچہ تے او ݙوجھیاں چیزاں، او جیندے نال رمبے نال او امب لیندے ودن، او ساریاں چیزاں چا تے ہن۔ انہیں آ تے میݙا گریوان ہی پکڑیا، اتھوں کھیسا وی، میں ہک ویڈیو بݨائی ہے، شیئر تھئی ہے اوندے اتے، سوشل میڈیا تے۔ تے لوکیں ݙٹھی وی ہے۔ ماشاءاللہ سارے لوکیں دا مشکور ہاں، سارے لوکیں ایندی مذمت کیتی ہے، لیکن صرف مذمت دی حد تک کم نہ چلسی۔ میں گزارش کریساں، اے امب جیویں رادھے کھڑن، اے پٹوائن تاکہ مستقبل واسطے کوئی وݙا حادثہ نہ پیش آوے۔ اللہ تعالیٰ جزائے خیر ݙیوے۔ باقی تساں آپ وے، تساں ونڄ تے ݙوجھے فریق کوں نہیں پچھ سڳدے وے۔ ٹھیک ہے ناظرین، اساں ݙوجھے فریق کنوں پہنچدے ہیں اور اتھوں دی ویڈیو بݨیسوں انہیں کوں، انہیں دا جیڑھا، انہیں دی تساں سݨ گھدی ہے مولانا محمد یونس صاحب کنوں کہ بھئی اصل وقوع انہیں دی نگاہ نال کیویں ہے، اور ݙوجھے فریق دے وی اساں پیش کریسوں کہ انہیں دا مسئلہ جیڑھا انہیں دی نگاہ وچ او کیویں ہے۔ تے اساں ڄلدے ہیں ہݨ انہیں ݙوجھے فریق دی طرف اور انہیں کولوں پچھدے ہیں کہ بھئی اصل وقوع انہیں دی نگاہ وچ کیویں ہے، کہیں دی طرفوں زیادتی تھیندی پئی۔ اصل مسئلہ، ساݙا ویڈیو بݨاوݨ دا مقصد ہے کہ اے مسئلے کوں ختم کیتا ونڄے اور کوڑے کوں کوڑا اور سچے کوں سچا، تاکہ تمام ناظرین کوں ہکی ویڈیو وچ ݙوہئی فریق ݙکھائے ونڄن۔ اور علاقے دا مسئلہ ہے، ہیں خاطر اساں ایکوں ریکارڈ کریندے پئے ہیں اور ہیں دے اتے کم کریندے پئے ہیں۔ ملت کے خیر خواہوں کا ویر آ گیا ہے، سوشل میڈیا پہ راہگیر آ گیا ہے۔ ملت کے خیر خواہوں کا ویر آ گیا ہے، سوشل میڈیا پہ راہگیر آ گیا ہے۔